شي بمستوى جنكيز خان. مسوي عاطل ها؟ انا اوريك العطالة على اصولها. اي شيء يجي يروح. We keep thugging يا حبيبي. We keep thugging يا حبيبي. Yeah, we keep thugging يا حبيبي. Yeah, اي شيء اي شيء. اسيب الواتس انا يقوم يسوي فيها داعس، وانا في 3 ايام اعدام كاني داعش. تفكيري جامي للصميم تقول مباحث، اجيب لي مخي ايس كريم لانه لاحس. قال لك يدور وهو اللي شارح، لاني في كل مكان اطلع له كاني مارح. اجيله حرب نار هو يسوي بارح. الجو المزة دا يا واد قوم حلو فارح. تلقاه دحين قاعد يسمعني خايف، الناس اكيد بيرسلوا له شايف. قاعد بيفكر كيف يرد حايس، لانه عارف انه اسلوبه جنبي خايس. انزل له بجو حماس كاني ضارب بايسون، ان يبغى جو ملاكمة اقلب له تايسون. كانه مايكل جاكسون عنده اقوى سحبة، لانه ان نزل قدامي بيقلب ها. We keep thugging يا حبيبي. We keep thugging يا حبيبي. Yeah, we keep thugging يا حبيبي. Yeah, اي شيء اي شيء شيء. جاي مدبي قال لك ناوي على قبعة، طلع بزر وبيدور له على رقعة. يلف ويدور زي الكفر يبغاله رقعة، تحسب أميرة وهو قزم من السبعة. قال لك مدرس هذا حارس معين، شوية سب وراب وشوية يسوي دين. يسوي طاحس على الشاشة وهو عين، زي اللبانة يسوي ناشف هو لين. فالح يعيد وبس يزيد فروج غبية، يضحك على الناس ويقول الراب بالأقدمية. قاعد يزعق ومسوي لي راعي الثورة، بجو من نفسك كأنه بنت عندها دورة. مسوي حق فرش فينك ايام الارينا، مسوي حق خط فينا تنقلب رهينة. وارد لك ايام زمان لا تفكر نسينا، سجل عندك 2-0 لعيال المدينة.